سلام تعني حبل ليز خبركم من فتوات تخطات التيم هدب سابوين تاي مسلمون كم تلمود نزعت الزحرنا لكم حصرتن وانا ونزبلنا مدينات حزنا لكم مسئنا لنا نمكتالكم نعلم غازيت انيا ستالين قبر سلاسي مس بريزيدنت إساياس صافورقي قالم حتت كاكايد مخوان تقليصون ازي بسبر زينا ملكونا بخم نقربو زرزر حبريتان ايوم جنرال ايرترا دوبا اب مكفات قداي كم زمخرن اب سمم معنات كم زتبصحون تقليصون بزعبا زون اتسمعو زرزر حبريتان كهلو يوم قدما منستر دكتور أبي أحمد ناب هو خدم خانم تقليص أزرار أب قد يخوين يركب مسانا مستس أنحنا بهم كنبلينا أمباسادر إثيوبيا جمرتو نبر بحر قد أتنا خيرا كمتغص القليص لهم أبز قد ون زرزر حبريتها أبسعتنا بهم كبزحيوم كبرات الفتوات انتخطت التنان نمدلوات ناسقع في الصب مزنح تكتات الوند عدمنا لايك كومنت شير سبسكرايب مقبارك يتزنقو قدما مستر دكتور أبي أحمد ناب هو قعزون مقبار مدلعوم كام زازمون دات قلت غيركم قدما مستر إثيوبيا دكتور أبي أحمد ناب هو نمبرار تبلمي كام زلوم زيتا قلت سوحينو ازدما ببركز زول عكالات أزراراب قد يخوين يركم اتهم قدما مستر ناب هو أبز قورو بررا أب هو خوينم نمل علمه ناي سلام صاوعيد كأرب مخانم تقلت سلوم نصوم زمر هو إثيوبيا بمليونات زقصارو تمزابلت الحقفت بيتر قامي بزكايدو كوينات معالتاو كبحال بزخل درجة نايساب هي وزحال فلم بسانك استفتره كبير كوتباو قلولاو سعبو بزمسن حر اداقم حاخايم سرحت اتوابيلنا زبل وسانة اسكع زحلفو زبزح قداي زحاقفت إثيوبيا زمرحو قدما منستر دكتور أبي أحمد ناب هو امريحي سلام كسبخية مبالوم ببركز زبول وقنات اتم قدما منستر زلو ومنعقت زملاخة يون دا تفحال يركم اتم قدما منستر ناب هو ناي مخاد دليتهم ناي سلام صاوعيت ناي مقرب دليتهم زلوم زي تقلص انتخون كابز بتوسخي فلماين عالمنا مرحي ناب هو زخده تبخيلو كصوعون كم زدليو زي تقلص قدما منستر دكتور أبي أحمد جن ناب هو نمخاد زبجته وبجت نسرحتنياتات منغستي بفلاي دما نسب موياتنا محيا غيرم اتي اب إثيوبيا زر زلو كبير قطباو قلولاك فتح زخل وسانه انت زحلفو يمرت زبل عكالات بسفي حندات سمعو يركبو مغشاءتهم قدما منستر انتاي تولو اب كومنتسكي كم تلمود اكافلونا إثيوبيا حزوون أب قداي بر بحري قدما اتهبو أجندا أيو كبل أمباسادر فتصوم عرقا قليسو أمباسادر فتصوم عرقا أب مبال سالساي ميت قيح بحري وشمت عدن ترخيبهم أب زقبر وصف حزبلا مدره إثيوبيا سحبت انفستمنتن كوت أباو عقم كتعب انتو خوينا بر بحري كتركب قدوني كبل قليسو لهم بفلايك قيح بحري كوت أباو متأثر علمنا بزل على بركيز زور كبابيوم سلازي أب قيح بحري بر بحري كهلنا قبرو زلنا نصعري اتناخرنا نقصلنا زي سرحو زلو سرحتون كاب زخونه غزن لعلي بزبر تعمل كوي سرحلو كبل قليصلهم اب عالمنا بر بحر زيبلهم حاجرات بر بحر كرخوي قبا كبل زقلصه امباسادر فصوم عرقم بر بحر مركب مالت قطباو صقمات كاليخم صحبت انفستمنت اتعبيل غداي كبليو ات امباسادر زتقسم إثيوبيا مزلوا حزبن مزلوا كبير قطباو قلولو تتحيزو بر بحري نصبح زي بحال جزء يخون ترخيبو لك بالزقلص انتخون مز قداي تتحيزون علم لخا حبرة سب ابغوننا كسلف يقبا خبل تقيسلهم امباسادر فصوم عرقا ابزو قداي حاجرهم إثيوبيا نلو على وقراب التحاجرات حيسا التقواصرو بر بحري لن يخون بر ابزو قداي بر بحر نمركاب تجمر الدبلوماسي وقنا نعلم لخا حق زخبر من قصقاسات تتناخيرو كم زقصل دحر مقلاص بر بحري نصبح زي بحال جزء عيون اي كبل قالي سلوم
ኤርትራ ምስ ሱዳን ዘዳውባ ዶብ ክትከፍት ምዃና ተገሊጹ ኤርትራ ኣብ ሱዳን ብዝተልዓለ ከቢድ ኩናት ተስዒቡ ምስ ሱዳን ዘራኽባ ዶብ ሙሉን ከም ዝዓፀወቶ ዝከር እንትኸውን ኣብዚ ሕዚ እዋን ግን ብጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ዝምራሕ ሰራዊት ሱዳን ኣብ ሱዳን ኣብ ዝግበር ዘሎ ወተሃደራዊ ምንቅስቃስ ዓብላላይን ፀብላላይን ኮይኑ ምውፁ ስዒቡ ኤርትራ ምስ ሱዳን ዘራኽባ ዶብ ክትከፍት ምዃና ሱና ገሊጹሎም ማዕኸን ዜና ሱና ከም ዝገለጾ ሌተናል ጀነራል ያስር መሐመድ ዑስማን ናብ ሱዳን ብምምጻእ ምስ ጀነራል ሱዳን ከም ዝመኸረ ዝገለጸ ኤርትራዊ ጀነራል ሌተናል ጀነራል ያስር መሐመድ ዑስማን ናብ ሱዳን ብምምጻእ ምስ ጀነራላት ሱዳን ድሕሪ ምምካሩ ልዕሊ ዓመት ተዓጽዩ ንዝጸንሐ ዶብ ኤርትራን ሱዳንን ንኽኽፈት ምኽንያት ከም ዝኾነ እዩ ማዕኸን ዜና ሱና ዝጠቅስ ብፍላይ ኣብ ቀረባ እዋናት ብጀነራል ሐምዳን ዳጋሎ ዝምራሕ RSF ሰራዊት ኣብ ከባቢ ፖርት ሱዳን ብዝፈጸመ መጠነ ሰፊሕ ናይ ድሮን መጥቃዕቲ ኤርትራ ዶብ ከም ዕጻው ሓሊፋ ብርክት ዝበለ ሰራዊት ናብቲ ከባቢ ኣዋፊራ ከም ዝነበረ ተጠቒሱሎም ይኹን እምበር ጀነራል ሐምዳን ዳጋሎ ካብ ናይ ድሮን መጥቃዕቲ ብተወሳኺ ወተሃደራዊ ዓቕምታቶም እንዳተዳኸሙ ምምጾም ስዒቡ ኤርትራ ዳግም ዓጽያቶ ዝነበረት ዶብ ንኽትከፍት ኣብ ስምምዕነት ከም ዝበጽሕቲ ዝተገለጸ ነዚ ስምምዕነት ንምፍጻም ካብ ኤርትራ ናብ ሱዳን ዝሰገሩ ሌተናል ጀነራል ያሲር መሐመድ ዑስማን ብሰፊሑ ድሕሪ ምምካር ሰላምን ድሕነትን ክልቲኦም ሃገራት ውሕስ ብዝገብር መልክዑ እቲ ዶብ ንኽኽፈት ተገሊጹሎም እቲ ብኣንፈት ከሰላ ዝርከብ ዶብ ክልቲኦም ሃገራት ኣብ ቀረባ መዓልታት ክኽፈት ትጽቢት ከም ዝግበረሉ ሱና ኣብ ጸብጻቡ ዝጠቐሰ ብጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ዝምራሕ ገዚፍ ሰራዊት ሱዳን ንጀነራል ሐምዳን ዳጋሎ ዝምርሖ RSF ብዝተፈላለዩ ኣንፈት ብሰፊሕ መጥቃዕቲ ተቆጻጺርዎም ንዝነበረ መሬት እንዳመንጠለ ንሱዳን ዳርጋ ሙሉን ክበሃል ብዝኽእል ደረጃ ሓራ ከውፅእ ኣብ ዝኽእል ቁመና ከም ዝበጽሐ እዩ ዝግለጽ ትግራዋይ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ኣብ ኤርትራ ኣብ ዝህልዎ ጻንሒት ምስ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ቃለ መሕተት ከም ዘካየድ ተገሊጹ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ መበል 34 ዓመት መዓልቲ ነጻነት ኤርትራን ንምክባር ኣስመራ ቀልቀል ዝበለ እንትኸውን እዚ መገሻ ድማ ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ዝተጀመረ ጽምዶ ዝሽሙ ምንቅስቃስ ናብ ዝለዓለ ብርኪ ከብጽሖ እዩ እንዳተባሃለ ቀንዩ እዚ ከምዚ እንዳሃለወ ድማ ሎማዓንቲ ዝተሰምዐ ሓበሬታ እቲ ጋዜጠኛ ምስ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ቃለ መሕተት ገብር ምዃኑ ተገሊጹሎም ካብ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ብተወሳኺ ምስ ዋና ኣዛዚ ሰራዊት ምክልኻል ኤርትራ ዝኾነ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ቃለ መሕተት ከም ዘካየድ ዝተነገረሉ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ምስ ኣቦታት ሃይማኖት ዝተፈላለዩ እምነት እውን ተመሳሳሊ ናይ ቃለ መሕተት ምድላው ከም ዝህልዎ እዩ ደደቢት ሚድያ ዝገለጸ ደደቢት ሚድያ ኣብዚ ጉዳይ ኣብ ዘርጎ ሓበሬታ ከም ዘመላኽቶ ኣብ ኣስመራ ዝርከብ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ምስ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ቃለ መሕተት ንምክያድ ምድላው ከም ዛዘመ ድሕሪ ምግላጽ ምስ ዋና ኣዛዚ ሰራዊት ምክልኻል ኤርትራ ዝገብሮ ቃለ መሕተት እውን ብዝለዓለ ብርኪ ተጽቢት ዝግበረሉ ጉዳይ ከም ዝኾነ ኣረጋጊጹሎም ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ኣብ ኤርትራን ትግራይን ዝጅመር ዘሎ ጽምዶ ዝተብሃለ ምንቅስቃስ ናብ ዝለዓለ ብርኪ ንምዝያድ ከም ዝሰርሕ ቃልኣት ምንባሩ ዝከር እንትኸውን ነዚ ስዒቡ ድማ ዝለዓለ ፕሮፓጋንዳዊ ሓይሊ ስርዓት ግድብ ዝኾነ ኣወል ስዒድ ንጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ናብ ኣስመራ ንኽመጽእ ዕድመ ከም ዝገበረሉ ዝዝከር እዩ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ንዕድመ ኣወል ስዒድ ስዒቡ እውን ኣብ መበል 34 ዓመት ጽምብል ነጻነት ኤርትራ ንምርካብ ቅድሚ 3 መዓልቲ ኣስመራ ዝኣተወ እንትኸውን ጽምብል ነጻነት ኤርትራ እውን ብዝተፈላለየ መልክዕ ምስ ብርክት ዝበሉ ኤርትራውያን የኽብር ከም ዘሎ ካብ ኤርትራ ዝወጹ ናይ ምስሊ ሓበሬታ የመላኽቱ ምስ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ኾነ ምስ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ዝገብሮ ቃለ መሕተት ድማ ብብርክት ዝበሉ ወገናት ትጽቢት ዝግበረሉ ጉዳይ እንትኸውን ኣብ ቀርኒ ኣፍሪካ ንዝፍጠር ዘሎ ኣሰላለፋ እውን ንጹር ምላሻት ካብቶም ቃለ መሕተት ትጽቢት ከም ዝግበር ተጠቒሱሎም